فرمیندن، محمد باقر، ہݨے شام ونڄ۔ میݙا پنجواں امام آہدا ہے، تیکوں ایں حال ہی چھوڑ کے ونڄاں؟ تاں فرمیندن، میݙا لال، اوکھا بھانویں ہاں، میں ہاں تاں گھر۔ میں کلھا نہ، او کلھی اے۔ ہکل تئیں وی سݨی اے، سݙا اونویں جیڑھی ست نسلاں دی موسم اے۔ میݙو آوݨ دی جلدی نہ کریں، جے تک اوندا روح پرواز نہ کرے۔ سر جھولی چ پا کے قرآن سݨاویں، روح پرواز کر ونڄے، وت غسل ݙیواویں۔ اشارہ سمجھیں، بھانویں پاݨی جتھوں منگاوݨا پووے۔ اوکوں کفن پواویں، بھانویں ساݙے بے کفن سم ڳئے۔ اوندا جنازہ آپ پڑھیں۔ میاں جی، میں تہاݙے عزاداراں کول ایں لفظ دی قدر گھنݨی ہے۔ میں اشارہ کرݨے، میݙا یقین ہے حسین دی قبر اتھاں ہے تاں ہے، نکلسی۔ فرمیندن، میݙا لال، اوندا جنازہ آپ پڑھیں۔ تے محمد باقر، وقت روکݨا پووی، روکیں۔ ہزاراں چواوݨ آلے بھانویں موجود ہی ہوون نا، توں نال ضرور چواویں جو اوں ساݙے ڈھیر جنازے چائے۔ سینہ ݙکھدئی تاں ماتم نہ کر۔ فرمیندن، حبش تک چاوݨا پووی، جنازہ ضرور چاویں۔ سجاد آہدا ہے، تیں جوانی دے وچ کھلے ہتھاں نال چاوݨے۔ محمد باقر گواہ ہیں، او ضعیفی چ ٻدھے ہتھاں نال چاوݨے۔ کھٹی کھٹائی قبر ملسی آ۔ اے ہے میݙی اڄ دی تمہید۔ بابے کول اجازت گھن کے موعظہ امامت نال میݙا پنجواں امام شام پہنچا۔ اے قبر دے اس پاسے آ کھڑے۔ متھے تے ہتھ رکھ کے آہدے، السلام علیک یا امۃ اللہ، السلام علیک یا جاریۃ الزہرا۔ زہرا دے پردے بݨاوݨ آلی، اللہ دی کنیز، میݙا سلام ہووی۔ گلے دی جاہ نہیں، نہ میں کہیں دا گلہ کرݨ آیاں، پر پڑھا ویندا ایں منبر تے جو بھل کے آہدی اے سجاد ایں۔ تاں میکوں تساں ݙساؤ، جیکوں حسین ماء سݙیندے، او بھل سڳدی اے؟ جیندا ذکر اللہ دے قرآن اچ ہووے، او بھل سڳدی اے؟ جیکوں چا کے کھیݙیندی رہی اے، اوکوں بھل سڳدی اے؟ مزاج بݨا، ݙیکھ میݙے پاسے۔ اوکھا اتاں ݙیکھ کے آہدی ہے، محمد باقر ایں، میں نہ اٹھی سڳدی، توں جھکا تھی آ، ݙاڑھی لہہ پئی ہئی۔ پتھراں دا ضامن نہ، وت ݙاڑھی چم کے عالیہ سئیݨ دی قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، قبر توں ٻاہر آ، باقر علی اکبر دیاں شکلاں۔ اے ہݨ بݨی ہے مجلس کربلا۔ اے ایویں حق بݨدا ہے 15 محرم کوں مجلس اچ ٻہہ کے رووݨ دا۔ ݙیکھ، ہݨ تاں سجاد دے ݙکھ ٹل ڳئے ہوسن، ہݨ تاں باقر دی ݙاڑھی لہہ پئی۔ اتھاں سوال کیتس، توں آئیں، لکھ بسم اللہ، ہیں باقر، بابا نوی آیا؟ اماں، بابے دی مجبوری ہئی۔ جلال پور آلیو، ہݨ عالیہ سئیݨ دی قبر تے ہتھ رکھ کے آہدی، عالیہ، سجاد میکوں کنیز سمجھے نا۔ او ماء سمجھیا تاں میݙے توں وݙی کیڑھی مجبوری ہئی؟ محمد باقر آہدے، ݙاݙی گلے نہ ݙے، توں اللہ دی ہئی مردی پئیں، میݙے بابے کوں ظلم دی زہر مل ڳئی۔ تڑپی ہے فضہ تے ضعیف تے کمبدے ہتھ محمد باقر دے پیراں تے رکھ کے آہدی ہے، ݙس تاں سہی، سجاد زہر جوڳا بچا ودا۔ مولا حسین ݙیکھ، جیکوں ماء سݙیندا ہاویں، اوکوں کیویں پئے روندن۔ حالی سجاد ظاہر جوڳا بچا ودا۔ میݙا لال، وت زندگی گھنا ݙے۔ اماں تھکی نئیں؟ میݙا لال، اڳے زندگی منگی ہیم تیݙے نانے محمد کول، تہاݙی خدمت واسطے۔ تے ہیں تاں توں ہی محمد، اوں ڈھیر گھنا ݙتی ہئی، توں تھوڑی گھنا ݙے۔ اماں ہݨ زندگی کیوں منگنی؟ تے میری سائݨ آہدی ہے، ایں واسطے منگنی ہاں، تیݙے بابے نال میں زندگی چ بڑے جنازے چائن۔ ہݨ ڄلساں مدینے تیݙے نال، میں تیݙے بابے دا جنازہ چائن۔ سید آہدے، اللہ دی آئی منظور کر۔ امام دی جھولی چ روح پرواز کر ڳیا۔ ہݨ بابے دی وصیت ہے جو غسل ݙیواویں، کفن پواویں۔ جلال پور آلیو، ݙساؤ، غسل کفن واسطے تہاݙے تے میݙے پنجویں امام کوں انہاں شامیاں تے امید ہئی؟ ٻولو، جیڑھے چپ ٻیٹھے ہو۔ اگر امید ہووے ہا تاں ایں شام اچ حسین دی دھی اوں چولے نال دفن ہووے؟ اے فطرت تے بندے کوں جس پاسے امید ہوندی ہے، رخ بندہ او نہیں کریندے۔ آسمان دو منہ کر کے محمد باقر آہدے، جنت دی ملکہ ݙاݙی زہرا، جیکوں بھیݨ سݙیندی آویں، او رل کے مر ڳئی۔ ݙو نور دیاں ماریاں لتھیاں، ہک تے پنجتن پاک، ہک تے مریم، آسیہ، حوا، حوران جنت تے لبیٰ۔ کہیں کتاب دے نئیں، عقیدے دے لفظ۔ حسین جو ایکوں ماء سݙیندا ہا۔ مریم، آسیہ، حوا، حوران جنت تے لبیٰ، پاک سئیݨ دی پاک دائی کوں کوثر سلسبیل دے پاک پاݨی دا غسل ݙتا۔ جنتی کفن کافور پوا کے جنازہ سید دے سامݨے رکھا۔ محمد باقر آہدے، ݙاݙی بھیݨ دا منہ ݙیکھسیں؟ تاں میری سئیݨ اوکھے پاسے توں ہتھ چا کے متھے تے رکھ کے آہدی ہے، میں تیݙا شکریہ ادا کراں۔ تیݙے بڑے احسان، تیں میݙیاں دھیاں کوں کلہا نہیں چھوڑا۔ بس بھئی، غسل کفن توں بعد ہوندا ہے نماز جنازہ۔ جنازے دا سݨدے ہو اعلان تھیندا ہے۔ اعلان ایں واسطے تھیندا ہے، اطلاع ہر تک پہنچے، دوست وی وت شریک ہوندن۔ جنازے دے وچ تاں دشمن وی شریک ہوندن۔ محمد باقر جنازہ رکھ کے انتظار کھڑا کریندا ہے، کیندا؟ جیڑھے آندے پئن۔ کون ہن؟ او ہن فضہ دے چار پتر، نال رعیت راج دا 300 گھوڑے سوار۔ یاد رکھائے، شکار کھیݙݨ نہن آئے ودے، ماء کوں ڳولݨ آئے ودے۔ موہری گھوڑے داؤد دا، چھوٹے بھرا یحییٰ دو ݙیکھ کے آہدے، جیڑھی قافلے اطلاع ݙتی ہئی، او ایں جاہ دی نہیں۔ میرو ݙیکھیں، یحییٰ آہدے، جاہ او ہے، اماں نظر نہیں آندی۔ داؤد ݙیکھ نا، کوئی پردیسی کھڑا ہے، ایندا کھڑݨ ݙسیندا ہے جو ایندا کوئی مر ڳیا ہے۔ ہتھ کھولو، بس 5، 7 منٹاں دی بقایا حاضری۔ ہتھ کھولو، ہتھ۔ تہاکوں، اے ہتھ کھولو۔ صرف 5، 7 منٹاں دی باقی حاضری۔ داؤد آہدے، وت اماں دی وصیت یاد کرو۔ آؤ ڄلو۔ پہلے ایندے نال ڄلدے ہیں۔ اگر ایندا گھر دور ہے، ایندا جنازہ پچاوݨا ایندے نال پچیندے ہیں، پڑھاوݨا ایندے نال پڑھیندے ہیں۔ سئیݨ ڄاݨدی ہے جو میں کتنے خلوص نال پیا پڑھداں۔ منت نم کیتی جو اے ݙینہہ منت دے نہیں۔ بہرحال لفظ ایہو ہے جیندی قدر جݙݨ وی اے ذکر کراں تاں مومناں کول منگداں۔ تہاݙے کول وی ایں لفظ دی قدر منگساں۔ داؤد گھوڑا ٹورا، سید دے برابر آ کے روکا۔ پردیسی میݙا سلام، سید آہدے میݙی سلام۔ پردیسی اے کون مر ڳئی ہئی؟ مرد ہے یا مستور؟ سید آہدے مستور ہے۔ داؤد آہدے کیا لڳدی ہئی؟ سید آہدے اساں ساراں دی ماء لڳدی۔ ایہو لفظ تاں ہے جیندی قدر منگی ہے۔ اساں ساراں دی ماء، میں غریب دی ݙاݙی ہے۔ پردیسی، ہکے نبی دا جو کلمہ پڑھدے ہیں، اساں حبش دے وسدے ہیں۔ اتھاں کلھا کھڑے، گھبرا نہیں۔ ایں رشتے نال بے شک چھڑی تیݙی نہیں، ساݙی ماء ہے۔ نہ دفنیندے، نہ چیندے، کہیں دا انتظار ہے تیکوں؟ سید آہدے ہا۔ داؤد آہدے کیندا؟ سید آہدے تہاݙا۔ کیوں مسافر؟ جنازہ پڑھاوݨ والا کوئی کوئی نہیں۔ فرمیندن میں آپ پڑھساں۔ پردیسی توں جنازہ پڑھا گھنسیں؟ فرمیندن جیویں میں پڑھاوݨا ہے، ایویں کہیں نہیں پڑھاوݨا۔ تساں صفاں بݨاؤ، میں جنازہ پڑھاں۔ بابا تساں وریا جی میݙی گواہی ݙیوے۔ جنازہ پڑھݨ توں پہلے مسلک اہل بیت اچ پڑھݨ آلا وارث توں اجازت گھندے، گھندے نا۔ اتھاں جنازہ پڑھݨ آلا عام نہیں، زمانے دا امام۔ پچھاں منہ کر کے آہدے، چاچا داؤد، اجازت ہے تیݙی ماء دا جنازہ پڑھاواں؟ شالا محشر اچ آؤ۔ داؤد آہدے، پردیسی ساݙی کیویں ماء اے؟ سید آہدے، جیکوں ڳلیندا ودیں، اوہا رل کے مر ڳئی اے۔ آہدے، مسافر، ساݙی ماء مدینے آلے سیداں دی کنیز اے۔ کتھاں مدینہ، کتھاں شام۔ اگر اے ساݙی ماء اے، اپݨا تعارف کرا، توں کون ہیں؟ سید آہدے، میں سجاد دا وݙا پتر محمد باقر ہاں۔ چار قدم پچھاں تے ہٹ کے آہدے، وت میݙے کول کیوں پچھدیں؟ ساݙی نہیں اے، تہاݙی اے۔ سوہݨا لڳدا جواناں کوں ماتم۔ ساݙے کول نہ پچھ، وارث اساں نہیں۔ اساں اوں ویلے وارث ہاسے جݙاں تخت ٻہندی ہئی۔ ہݨ وارث آپ ہیں۔ بے شک پڑھا جنازہ۔ میݙا امام پنج تکبیر نماز جنازہ ݙسے۔ جنازہ مکا ہے، سید مٹی تے ٻیٹھے۔ پہلے چارے کٹھے تھئین، سر دے عمامے لاہے نے، سید دے پیراں تے رکھ کے آہدن، سید زندگی تہاݙے کول گزاری اس، مر ڳئی، وارث توں ہیں، اجازت ݙے، اساں ایندا میت اپݨے وطن گھن ویندے۔ سید آہدے، میݙے کول نہ پچھو، ماء کول پچھو۔ سید ساݙی کیا مجال جو میت ساکوں جواب ݙیوے۔ زمانے دا امام ہے، اللہ دی حجت ہے، ساکوں توں پچھدیں۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے، میݙے امام کفن دے بند کھولین، فضہ دی نورانی پیشانی چم کے آہدے، ݙاݙی ٻچڑے آئے نی۔ میت ٹل ڳئے، آواز آئی ہے، بسم اللہ کراں، حسن یا حسین۔ آ مولا حسین ݙیکھ کیویں پئے روندن تیݙی ماء کوں۔ سید آہدے، نہ حسن نہ حسین، ݙاݙی چارے سکے پتر آئے کھڑے نی۔ آواز آئی ہے، محمد باقر، تیݙا ݙاݙا ہی میکوں ماء سݙیندے۔ توں امام ہو کے گواہ ہیں، میں تہاݙے نال شرابیاں چ ڳئی ہاں۔ میں کہیں جا تے تہاکوں نہیں آکھا جو بدمعاش ہٹاؤ۔ میں پردہ بݨدی رہی ہاں۔ اڄ منت پئی کریندی ہاں، میکوں ماء سمجھیندے، انہاں کوں آکھ میݙا میت چھوڑن۔ چارے اڳاں ودن، آہدن جدا کیوں کریندی ہیں؟ تیݙے سکے پتر ہیں۔ ہاں ہلی تے بھاویں نہ ہلی، میت ہل ڳئے۔ او ویݨ کر کے آہدی ہے، میں ماء حسنین تے غازی دی، او میݙے نال نہ ہݨ الواؤ ہا، او میݙے پتر ہوندے آندے کربل وچ، او میری سیݨ دا پتر بچا۔ دعا ہے انہاں ہائے دا صدقہ، انہاں آنسواں دا صدقہ، کیونکہ برسی واسطے خمسے دا اہتمام ہے۔ مولا انہاں دے جملہ مرحومین دے درجات بلند کرے۔ عزاداری تہاݙیاں نسلاں چ جاری رہوے۔ ترائے ویݨ ہن، ہکو پڑھساں، میݙے پڑھݨ واسطے، تیݙے ماتم واسطے ایہو ہکو ہی کافی ہے۔ آہدی ہے، میݙے ٻچڑے ہووے نا، کربلا آوے نا، جݙاں اکبر دی برچھی پیا چھکیندا، جݙاں غریب ٻیٹھا سݙویندا، پتھر دا دل ای توں کڈھ کر دیواراں رو پوون۔ تاؤ ݙگھاں ودھائے، آہدے ضرور آواں، تئیں سݙا جو کوئے نہ۔ میت ہل ڳئے، کفن اچ ماتم کر کے آہدی ہے، ٻہوں ہکلاں ݙتیاں اوں ویلے، او جݙاں شمر خیام وچ آیا، رہی جھݨدی زینب خاک اتے، اوں برقعے وچ ہتھ پایا۔ او جیڑھی آہدی ہئی میکوں قتل چا۔ سیݨ گواہ، جتنی ہمت ہے میں پڑھی کھڑنا۔ ہک ویݨ دی ہمت حسین دی دھی کول منگنا۔ بی بی میکوں ہمت ݙے، میں انہاں کوں ویݨ دا اضافہ کر چھوڑنا۔ سید آہدے تہاݙی ماء انکاری، مولا قبر آلی بی بی کوں آکھ سفارش کرے۔ باقر قبر تے ہتھ رکھین، ݙاݙی عالیہ، ݙاݙی فضہ دے ٻچڑے ماء دا میت گھنݨ آئن۔ قبر ہل ڳئی، آواز آئی ہے، ونڄݨ ݙے، جنہاں دے جیندے ہوون میت۔ بی بی آہدی ہے، میݙا جو کلھا سجاد۔ اگر اڄ میݙا اکبر ہووے ہا تاں میں وی مدینے دفن تھیواں۔ ختم، اجازت مل ڳئی۔ سید آہدے چاؤ جنازہ۔ انہاں جنازہ چائے، محمد باقر نال چائے۔ آہدن نا مولا، ایویں نہیں، ساکوں عزت بخش، اساں جو نوکر موجود ہیں، توں نہ چا، توں نفیس مزاج ہیں، توں گھوڑے تے ٻہہ، پندھ ڈھیر ہے، توں تھک پوسیں۔ تھکݨ دا ناں ہے، باقر مٹی تے جھݨے، منہ تے ماتم کر کے آہدا ہے، میں کیوں نہ چاواں ݙاݙی کوں، ساݙے نال جنازے چیندی۔ جݙاں پتھر لڳے بازار دے وچ، او میݙی ماں کوں اے بچوے۔ ماتم حسین۔